سنڌڙي جي هر رنگ ۾ پيار جو پيغام ملندو. سنڌڙي جي هر رنگ ۾ پيار جو پيغام ملندو. اجرڪ ۾ شان سنڌ جي ٽوپي ۾ احترام ملندو. اجرڪ ۾ شان سنڌ جي ٽوپي ۾ احترام ملندو. جناب صدر، جناب صدر، محترم استاد، پرنسپال صاحب ۽ منهنجا پيارا هم ساٿيو، السلام عليڪم، نمستي. اڄ اسين سڀئي وڏي خوشي، محبت ۽ فخر سان سنڌي ثقافت جو ڏينهن ملهايون پيا. هي ڏينهن هڪ رڳو جشن ناهي، پر پنهنجي سڃاڻپ، پنهنجي تاريخ ۽ پنهنجي تهذيب کي سر تهذيب ڪرڻ جو ڏينهن آهي. جناب صدر، سنڌي ثقافت صديون پراڻو آهي، جنهن ۾. علم، ادب، مويسقي، محبت، سڪ، ملجل ۽ انسانيت جون ڳالهيون سمايل آهن. سنڌي ٽوپي ۽ اجرڪ اسان جي نشان، احترام ۽ وقار جون نشانيون آهن. جناب صدر، سنڌي ٽوپي ۽ اجرڪ اسان جي نشان ۽ احترام جون نشانيون آهن. جڏهن جڏهن ڪو شخص ٽوپي پائي ٿو يا اجرڪ اوڍي ٿو ته اهو هڪ ڪپڙو نه هوندو پر پنهنجي مٽي سان جذباتي وابستگي جو اظهار هوندو آهي. اسان جي سلوڪ، ادب، تربيت وارين داستان ۽ شاعرن جا پيغام دنيا کي امن، محبت ۽ فخر سان دنيا کي امن، محبت. دنيا کي امن.